السلام علیکم، میں محمد اختر، تساں دیہدے پئے یوٹیوب چینل ٹریکٹر چک دا۔ آغاز توں بسم اللہ، انجام خدا جانے۔ جتھاں تہاڈا پیر ہووے، اتھاں ہی تہاکوں خیر ہووے۔ وسدے رہو، ہسدے رہو، اللہ پاک تہاکوں خیر خیریت نال رکھے، جتھاں وی رہو۔ ساڈی دعا ہے، پاکستان توں باہر وی رہن، اللہ تہاکوں خوش رکھے۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، فیس بک پیج نوں فالو کرو۔ باقی تساں ٹریکٹر دیہدے پئے 2008 ماڈل، ایہدا دھک والا بمپر وی لگا ہوئے، میکینیکل وی بالکل ٹائٹ ہے، ٹریکٹر وچ کوئی کمی کونی۔ ایہدا ٹائر وی دیکھ سکدے وے، کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے، ٹائر تہاڈے سامنے۔ تے ٹریکٹر دی ہر چیز تساں دیکھ سکدے وے، کنڈیشن تسلی نال۔ ویڈیو اگے پچھے نہ کرو، انشاءاللہ آسی مزہ۔ تے ٹریکٹر شو دے، ٹوٹل جینوئن ٹریکٹر، کوئی ٹچنگ کتھائیں وی کون ہوسی۔ جیہڑی ٹچنگ ہوندی نا، دوبارہ تھئی ہوندی، او کون ہوسی۔ جینوئن ٹریکٹر ہوسی۔ ہانڈا ٹاپ the genuine ہوسی، کل قابلہ اپنا ہوسی۔ نمبر پنجاب دا لگا ہوسی، میکینیکل فل ٹائٹ ہوسی، دھک والا بمپر لگا ہوئے نال ملسی۔ اس توں بعد سیٹ لگی ہوئی ادھ آلی، او نال ملسی۔ چھت لتھی پئی ہے، اتے جیہڑی چھتری ہوندی او تہاکوں نال ملسی۔ باقی جیہڑے پچھلے چھک ہک جئی آندے، او وی تہاکوں نال ملسی۔ ایہہ سارا سامان نال ملسی۔ سکا سکا ٹریکٹر ہے، 2008 ماڈل ہے، میکینیکل اکا پورا وے، انجن دا پورا 16-17 آنے تے حصے دی کوئی آواز کونی۔ مالکاں دی آواز ہے، ٹریکٹر دی مکمل دیکھ سکدے وے۔ ٹائر تہاڈے پچھلے سامنے 12-13 آنے، اگلا تک 13 آنے ٹائر ہن۔ کنڈیشن چنگی ہے، 2008 ماڈل ہے، میکینیکل فل ٹائٹ ہے، جیویں ٹائٹ ہوندن۔ تے تساں ٹریکٹر تک گھنو، تہاڈے سامنے دھک والا بمپر تے سیلف سٹارٹ، سیلف سٹارٹ ہے، بالکل چنگا تے صاف تے ستھرا ٹریکٹر ہے۔ اگلے پلیٹاں لگیاں ہن، کوئی پلیٹاں، باقی پچھلے ٹائر رم جیہڑے ہن، ٹوٹل جینوئن رم کھلن۔ کل قابلہ تے اپنا۔ ٹریکٹر دی تساں مکمل لک چیک کر سکدے وے، شو دیکھ سکدے وے، ٹائر تہاڈے سامنے تے گڈیئر دے بہترین شو کیتی کھلے۔ بالکل فٹ فٹ ٹریکٹر ہے، نہ ترٹے نہ بھنے۔ اس دے وچ خاص تسلی نال چیک کرو۔ ایہہ ٹریکٹر فار سیل ہے، اس دی قیمت وغیرہ تہاکوں ڈسا دینا، لوکیشن وغیرہ تہاکوں ڈسا دینا۔ تہاکوں پاس آوے تاں گھن سکدے وے، آ سکدے وے۔ باقی ٹریکٹر دی تلے پیٹی دا رنگ چیک کر گھنو۔ باقی اس دی مڈ گارڈ وغیرہ جینوئن ٹوٹل دیکھ سکدے وے۔ ایہہ مڈ گارڈ وغیرہ ہن، تساں دیکھ گھدے ہوسن۔ باقی تساں پیٹی دا رنگ وی چیک کر گھنو۔ ایہہ کنڈیشن تہاڈے سامنے، لک تہاڈے سامنے۔ باقی اس دی قیمت دی گل کرائیں تاں قیمت اس دی جیہڑی مالک کریندے سامان نال، نمبر نال، تلے پیدان لگا ہویا نال، ہانڈا ٹاپ the genuine. تے اس دا قیمت دی گل کرائیں تے قیمت اس دی مالک 21 لکھ ڈیمانڈ کریندا ہے۔ 8 ماڈل، نمبر، سارا سامان نال 21 لکھ ڈیمانڈ، موقع تے کمی پیشی 20.5 دا بڑھے، 25.25 دا بڑھے تے بڑھسی۔ سامان توں بغیر گھنسو تاں 19.5 دا آہدا ہے، 19.25 لکھ روپے دا بڑھسی۔ سامان توں بغیر 19.25 لکھ روپے دا آہدا ہے۔ تے ٹریکٹر بڑا چنگا ہے، صاف تے ستھرا ہے، بہترین ہے۔ باقی ٹریکٹر دی کتھائیں ترٹ بھن کونی، جینوئن کل قابلہ تے حالے اپنے اپنا کھلے، نہ ترٹے نہ بھنے۔ ویڈیو چنگی لگے چینل کوں سبسکرائب کرسو، لائک کرسو، لائک کرسو، اس نمبر تے رابطہ کرسو۔ اللہ حافظ۔